ناظرين اسان هن وقت ورڪشاپ ۾ موجود آهيون جيئن ته رات دير سان وفاق طرفان جيڪي ڊيزل ۽ پيٽرول جا ريٽ تمام گهڻا چاڙهي ڇڏيا آهن انهي حوالي سان هتي مقامي شهرن ۽ علائقي واسين سان ۽ آبادگارن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هنن جو ڇا چوڻ آهي. اسان غريب ماڻهو اسان جي جيڪا پهچ کان مٿي ڊيزل پيٽرول چڙهي ويو آهي اسان جيڪو گذر سفر انهي تي آهي اسان جي لاء مشڪلات پيدا ٿي وئي آهي اسان پاڻ ڦيري ڪندا آهيون مزدوري ڪندا آهيون گهور ڪندا آهيون جي هينئر جيڪو تيل چڙهيو آهي بلڪل اسان جي پهچ کان مٿي آهي اسان جي پهچ کان بلڪل مٿي آ اسان جي لاء ڪجهه ڪيو وڃي. سڄو ڏينهن روزي ٿا ڪيون ڪمايون ٿا پيٽرول ۾ پورا آهيون پيٽرول مهانگو ڪري ڇڏيو اٿن اسان جو اچڻ وڃڻ صفا ڏکيو ٿي ويو صفا ذليل آهيون اسان اسان جو مطالبو اهو آهي ته پيٽرول کي لاهيو وڃي ڊيزل کي لاهيو وڃي غريب آهيون اسان ظلم آهي اسان سان تڪليف ۾ آهيون اسان سڀ. سائين اسان ڇا چئون اسان غريب ماڻهو 500 هزار رپيا ڏهاڙي ڪمائڻ وارا ته هاڻي اسان جو اهو گذر سفر نٿو ٿئي. هاڻي جو اسان آياسين ڊيزل ڀرائڻ ته هاڻي 523 روپيا ليٽر لڳو پيو آ اسان اسان غريب ماڻهو ڇا ڪيون. اسان جيڪو هي بلڪل تمام بهترين اسان جيڪو 500 روپئي تي پيٽرول هينئر پڄي ويو آ اهڙي حالت عوام سان ٿي آ جو هي ظلم آ سو سڌو ظلم آ هي اسان ووٽ ڏيون ٿا نعرا ته اسان بلڪل هڻون ٿا اسان شھر برادر به آهيون جيڪي به آهيون پر اسان فل ٽوٽل اسان پنهنجي پويان جو نٿا ڏسون اسان چئون ٿا ته اسان کي بس بس نعرن تي نعرو ۽ بس ڀلي ايڪسيڊنٽ ٿئي مرڻو پئي اسان اڳتي وينداسي اها خبر ناهي ٿي ظالم حڪمران جيڪو اسان سان ظلم ڪيون ويٺو آهي 500 روپئي تي پيٽرول آندو اٿس هي اسان 500 کان به مٿي چڙهي ويو آهي هي اسان کي حڪمران هي جيڪو آهي نبي سائين فرمايو ته جيڪو اهڙو قيامت وارو ڏهاڙو ٿيندو ته بادشاهه عوام کي کائيندو. وڏو ظلم آ جام ريٽ چڙهي ويو آ ماڻهو هاڻ کائي يا پيٽرول وجهي ايترا ريٽ چڙهي ويا آهن هر شيء جا ريٽ چڙهي ويا آهن ڇو ته پيٽرول جا ريٽ چڙهي ويا آهن هر شيء جا ريٽ چڙهي ويا آهن توهان پاڻ سمجهي سگهو ٿا هاڻ اب غريب عوام تي وڏو ظلم آهي. سائين اسان جو ته اهو ئي چوڻ آهي ته بس ڪجهه خيال ڪرن غريبي عوام آ ڪو سري ٿي ڪنهن جي سري به ڪون ٿي غريبن ڪو اٽي ۾ ٻڌا پيا آهن ته اهي پيٽرول ڇا ڀرائيندا ڪو مزوري قلفي نه رهن. ها ته ملي پيو سامهون لکيو پيو آهي پمپ تي به ته اسان ڀرايون پيا مجبوري آهي ته ڇا ماڻهو ڪري هاڻي ڪجهه اسان جو اهو ئي آهي ته ڪجهه رحم ڪرن باقي ساڳي رت آهي اها نه ساڙن هاڻي. هي ته گورنمينٽ ظلم ڪيو ئي ڪيو آهي بهرحال عوام کي سوچڻ گهرجي نه ڪي هي جڏهن هي آهن ئي اهڙا ظالم حڪمران ٻيو ته وري جڏهن اهي اليڪشن لاء اچن ٿا اسان ڪم از ڪم پنهنجي سوچ سمجهه اڳتي مستقبل جو فيصلو ڪيون نه اسان ان ٽائيم تي ڊانسون ڪري ڪري انهن ڪمينن کي ووٽ وجهون ٿا اسان قصوروار اسان به آهيون. او رات ٻيهر تيل چاڙهي ننڊ ۾ ننڊ ڏئي ويا قوم جو سر ساهه ساڙي ننڊ ۾ ننڊ ڏئي ويا ننڊ ۾ ننڊ ڏئي ويا. مير خان شھر، مهراڻ ٽي وي، ورڪشاپ.